ناظرين هالا ۾ يونائيٽيڊ ميمڻ جماعت پاران هر سال جيان هن سال به پاڪستان بيورو طرفان 400 مستحق گهرن لاء راشن بيگ تقسيم ڪيا ويا. رپورٽر امجد راجپوت موجب ميمڻ جماعت هالا جي سربراهه اياز ميمڻ جو چوڻ هيو ته اهو عزم ۽ يقين رکون ٿا ته عوام جي خدمت ڪرڻ لاء صرف رمضان شريف جي مهيني کان علاوه به سڄي سال ۾ اهڙا مختلف پروگرام ڪيا ويندا جن ۾ راشن جي بيگن سميت غريب مسڪين ماڻهن جي مالي مدد پڻ ڪئي ويندي آهي. ميمڻ جماعت پنهنجي وس آهر غريب ماڻهن جي هر ممڪن مدد تي يقين رکي ٿي، جيڪا جاري ۽ ساري رهندي. Soomro wall papers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro Whats app 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.